እሺ እዚ ክንርኢ ተዳ ኮይና እግዚኣብሄር መዝሙር ክኸፍተልኩም እግዚኣብሄር መጀመርያ ማለት እዩ እግዚኣብሄር ዝተመስገነ ይኹን ወይት የስ ንኣዳም ኣብ ዘብጥር ከም መልክዕናን ከም ምስለን ሰብ ንግበር ኢልዎ እንታይ ሂብዎ ተዳ ኢልኩም መልክዑ ኢልና ኢና መንፈስ እዩ መልክዑ ከዓ ባህሪ እዩ እንታይ ሂብዎ ነርቶ ኢልኩም ኩልና ንረአያ ኣብ ዘፍጥረት 2:7-9 እግዚኣብሔር ከዓ ኣብለና ንኣዳም እፍ በለሉ ስለዚ ናይ ኣምላኽ ህይወት ናብ ኣዳም ኣትዩ ዘወይ ማለት ናይ እግዚኣብሔር ዓይነት ህይወት ብእስትንፋሱ ኣትዩ ናብ መን ናብ ኣዳም ኣትዩ ኣብ እግዚኣብሔር ኣሎ እዚ ህይወት እዚ ሸይሪ ገይርዎ ሂብዎ ንመን ንኣዳም እንታይ እዩ ማቂልዎ ሕጂ ረእዩ እንታይ እዩ ማቂልዎ ረእዩ ንኽድ ኤፌሶን 4 ንረአያ ካብ 22 እሺ ኤፌሶን 4 ካብ 22 ክረአየና ካብ 24 ነቲ ቀደም ተመላለስኩምሉ ብትምኒ ስሕተት ዝጠፍእ ኣረጊ ሰብ ቀንጢጥኩም በቲ ናይ እምረኹም መንፈስ ክትሕደሱ እሞ እቲ ናይ ሓቂ ፅድቅን ቅድስናን መልክዕ ኣምላኽ ተፈጥረ ሓድሽ ሰብ ልበሱ መልክዕ ናይ እግዚኣብሔር ዘለዎ እንታይ ናይ ሓቂ ፅድቅን ናይ ሓቂ ቅድስናን ስለዚ ኣብ ውሽጢ መልክዕ ኣምላኽ እንታይ ኣሎ ናይ ሓቂ ናይ ኣምላኽ ቅድስናን ንሓቂ ናይ ኣምላኽ ከዓ ፅድቅን ኣሎ ሞር ከብረሃ ቆሎሴ 3:9-10 ቆሎሴ 3:9-10 ንስኻትኩም ነቲ ኣረጊስ ሰብ ምስ ግብሪ ቐንጢጥኩም ከምቲ ምስሊ እቲ ዝፈጠሮ ጌርኩም ምስሊ ናይ መን ምስሊ ናይ ትፈጣሪ ሕጂ ምስሊ ናይ እግዚኣብሔር እንታይ ኢልናዮ ሓቀኛ ዝኾነ ቅድስናን ሓቀኛ ዝኾነ ፅድቅን ንምንታይ ሓቀኛ ተባሂሉ ሓቀኛ ፅድቂ ፌክ ዝኾነ ፅድቅን ፌክ ዝኾነ ቅድስናን ኣሎ ሓሶት ዝኾነ ቅድስናን ሓሶት ዝኾነ ፅድቅን ኣሎ ነናይ እግዚኣብሔር ሓሶት ቅድስና ትብሎ እሱ ዘይብሉ ቅድስና ዝበሃል ብዙሕ ኣሎ ንሓደ ተልከስ ቅድስቲ ኣብለካ ፆመኛ እያ ትፅሊ እያ ገፅ ኣምላኽ ትደሊ እያ ስለዚ ቅድስቲ እያ ፌክ ድኾነ ቅድስና ጌጋ ዝኾነ ቅድስና ኣምላኽ ዘይብላ ሽም ኣምላኽ ዘይፅውዓ ዘበለ እሱ ኸ ገዳ መሰፍር ላዕልን ታሕቲ ንብል ብጣዕሚ ብርኩ ወለል ክሳዕ ዝብሎ ብሓደ እግሩ ጥራይ ቆይሙ ፌክ ሓሶት ዝኾነ ቅድስና ብገዛእ ፃዕሪ ከምፅኦ ዝጋደሎ ቅድስና ኣብ ኩለንተን ቅዱሳ ድበልና የርእናየ ሰንበት በል ለዋውያን በል ከረንፂኦም በል የሩሳሌም በል እግዚኣብሔር በል ቅዱስ መንፈስ በል ኩሎም እዚኦም እግዚኣብሔር ወይ ኣለዎ ወይ ናት እዮም ወይ ፀውዕዎም ስለዚኦም ቅዱሳት ተባሂሎም እግዚኣብሔር ዘይብላ ስምዑን እግዚኣብሔር ትበሃል ዘይብላ ዝኾነ ብተግባር ዝኾነ ብስራሕ ዝኾነ ብፃዕሪ ትመፅእ ቅድስና ድያ እወግ እንታይ እያ ሓሶት ቅድስና ኣምላኽ ስለ ዘይብላ እሱ ሲ ብናቱ ክትመፅእ ኣለዋ ራያ እዚኣ እዚኣ እታ ኤፌሶን 4:22-24 ይብለካ ደሎ ናይ ሓቂ ዝኾነ ቅድስናን ናይ ሓቂ ዝኾነ ፅድቅን መልክዕ ኣምላኽ ኣለዎ ብለካ ኣሎ ስለዚ እፍ ምስ በለሉ ንኣዳም ናይ ኣዳም ናይ እግዚኣብሔር ቅድስና ሓቀኛ ቅድስና ናይ እግዚኣብሔር ፅድቅን ኣትዮኖ ንኣዳም ብኣ ከዓ ነብር ነይሩ ኣዳም ምስ ወደቐኸ ኣዳም ምስ ወደቐኸ 3:9 ኣዳም ሓጢኣት ገይሩ ወዲቑ ካብ ምንታይ ተፈልዩ ካበይ ተፈልዩ እዛ ናይ እግዚኣብሔር ሂወት ሒዝና ኣለና ኣ ፅድቂ ቅድስናን ሒዛ ኣትያ ኢልና ኣለና ብኡፍ ምስ በለሉ ናይ እግዚኣብሔር ሂወት ኣትያቶ ካብ ምንታይ እዩ ተፈልዩ ካብታ ሂወት ኣምላኽ ተፈልዩ ኤፌሶን 4:17-18 ራይዋ እምበኣርሲ ከምቲ ኣህዛብ ብናይ ከንቱ ሓሳውን ዝመለስ ከይትመለስ እዝብል ብጎይታ እውን ይምስክር ኣለኹ ፅቡቕ ንሳቶም ብስሪ ልቦም ብስሪ እቲ ኣባታቶም ዘሎ ድንቁርና ናእምሮኦም ፀልሚቱ ካብ ሂወት ኣምላኽ ርሒቆም እዮም ሂወት ኣምላኽ ናይ ኣምላኽ ዓይነት ሂወት ወይ ናይ እግዚኣብሔር ሂወት ሂወት ሕነሽም እንተይልና ናይ ሕነሽም ሂወት እዩ ሂወት ኣታክልቲ እንተይልና ናይ ኣታክልቲ ሂወት እዩ ሂወት እንስሳት እንተይልና ናይ እንስሳታት ሂወት እዩ ሂወት ኣምላኽ እንተይልና ናይ ኣምላኽ ዓይነት ሂወት ስለዚ ኣህዛብ እዞም ዓለማውያን ዳግም ዘይተወሉ ሕጂ ካብ ምንታይ እዮም ተፈልዮም ናይ ኣምላኽ ዓይነት ሂወት ተፈልዮም እንተ ተቐቢሎም ሞኸ ናይ ኣምላኽ ዓይነት ሂወት እያ ተኣትዎ ተወዲኡ ኣዳም እዛ ዓይነት ሂወት ነራቶ እንታይ ሒዛ ኣትያ ናይ እግዚኣብሔር ፅድቅን ናይ እግዚኣብሔር ቅድስናን ክኽሕድ ከሎ ብሂዋን ኣቢሉ ካብዛ ሂወት እዚኦም ተፈልዮም ተፈላለዩ
نابراخ ينبرو دلو بيرسير سمعني اوه يبالع اللو اوه يساتي اللو اوه يسرح اللو اوه بسيقار رخب اللو والدون كمان قولعوك حدارن قتلهم ودي تشعتمي سالسان عمتو كو اميتو نايمن يود داز ناتو هيوت نايسف هيوت قتل ليرا كاب ناي املاخ هيوت قنت قوارج نايسف هيوت قنت قتل ليرا ليري سيرس حزوه ازوم اهزاب حجي نايمن هيوت اللوم ابقدام دلو بمولو يبل او يساتيو يسعسعو يدنسو يولدو يولدو والدو يفاريو هيوت علوم ده او نايمن ناتوم هيوت ناتوم هيوت ناتوم هيوت كمان يبوم ادم زهابوم مساتو ادم كاب كبر املاح ادم كابتن هيوت املاح مسوته كاب تقدسنا صدقن تشكمت هيوت سوته بغزار سو صعرا بغزار سو نبر لاز نبر ه ناتو هيوت اركيوم ناتو هيوت كانو برلو كامن تفلي مس ادم كاب هيوت املاح كان تفلي اسوم كايل كاتوم زرو ادم كاب هيوت املاح تفلي ميمي أمنت خمينا أمنت سكمينا دياس ترى بي وارا دياسا تندش بقدري حضور أمنت نقرأكم حج قد سنبري هاتلكم الله ويتا يسوس نعيك تلتسق الكائخ مويت كائخ تسيق كائخ بسم الله مجمرة مجمرة اختفلتو نحنا كاب قدامينا مسينا قبر هوارات عصر شوعات رأيوه زرقنان منشنان كاب حدث سمت يميلو سوها أدام أدام زقبلن حجي زموتا تيوت تبالا شوت تيوت اكزي أبير زعرفة زي كونسي هن سيطان زعرفة إفيسون كلتة كاب حدث سقع أربعة نسخاتكم ببدلكم من بقابة ساخون موتا زنبركم أبتحجي أبتم حلقة سلطان دك زي مئزاز زقبر زلو حلقة سلطان أير ويدما ودع عمتا ويدي ما ود حتيات ويود كزي مئزاز تفهل دولو سيطان كي مسلكم أدام زرقون يركم بلالو زرقو سلسخون كوكا سيطان كزيئكم سيطان أدام لك عمتا أتيو سيطان أتيو أدام مولو بمولو أدام نحات أزرع هلي وقتلو مستقبلنا يا خان أدام كا سركبنا أما هسنا دينا جميرو سركبنا مالتي الزر إزح زينا توليدنا مالتي سيطان ميتنا إنا منفس ناس ني أملاخ يوت يبولو ني أملاخ تركي يبولو ني أملاخ كرسنا يبولو مس موتنا كريستوس سقيلو ميتو مستسع مس آمننا يوغن كريستوس يسوس ناتو هيوت هاليلويا تاتف أتنا نايك زي أبير عنات هيوت بود جيري أمتيا رأيوا زي هيوت زي كريستوس تحيزو خمز ما ترأيوا قدام يوهانس حدخ أب حدخ ساح مشتخم بالكم قدام يوهانس حدخ أب حدخ ساح مشتخم اتخام مجمري ازنبري نحنا سمعنا يو تبعين تنازرعنا يو تزتمتنا يو هذا ونازرهم سلسو بزعبا قال هيوت دهب قال هيوت دما تقلتات هيني تا هيوت ناك زي عبير هيوت نتا مس أبو زنبري اولا بياتا ساكراديا مس من زنبري هيوت يا زيا اللي استحافو مس أبو زنبري مس أبو زنبري مس أبو زنبرت نه أبو زفترت كلت أوفيلو كأبابون دينا أوفيلو نمن زهابو نا أدم زهابو مو تفعلالينا كالي ناتو هيوت مرقم دلوه هيوت حاتي دلوه هيوت نا سيطان هيوت بولون بر سيطان تقاطر هيوت أركب الناس أنحو بزخة أمينتنا مالتي مسموتنا كريستوس يسوس متيو هاليلويا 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 very serious سمعون بزيها دي أبي كريستوس متي ناتو هيوت يبنا إذا هي وات زي أريوم صبوا أني رايلك كاب سما يا نيرا خاب لعل خاب أريام يا نعنا خاطة قلت أتنا زل علم هي وات رينا يينا نمسكر لنا مصبوز نبرة نيبو نعنا خاطة قلت أتمنى زي أه بس خاطك نوم سان حبرة من تغلوكم إننا نزرع أنا سمعنا إن أخو نقركم علينا حبرة نوم مصبون سودن كريستوسي حقوسنا من تغملنا إذا تحفلكم علينا طيب لالو إذا أدرى أنا يا بعنتنا زرمسنا يا زي كبتنا يا زعما كريستوس زارب دلو اذا باي زوي اذا مرو زخابيو ابتك زيتي نوستيك دبحالو حيمانوت اتيوم بتاعمي يسوس بسغا يمصان اذا خم دليت كختركست خليخا سغا سرخو شنو خم يغيركم يسوس المنفس القدس يسوس كريستوس اب سغا اتي تولو يلوم سغا رخو شنو احنا خمان كم دليت حطيات نغبر تاي صقمالو منفسنا قعد حنن بربل نوستيك تمرت اتني رزحت تمرتي هزعجي بعلى حوار احنا شنكم ينزلوا زبلوكم دلو مالك كافي امتكم يفلت لانه ستيزم تمرتي ازي
نزيع كألي هذا لب أولوس تايبل الله وات يوحناس رينا يومبر شابيتنا يومبر زعبا كرسوس بس جامبر ماتي سلام يلنا مسؤولنا نيرنا سو بلعنا سيتنا عندنا كبله خلنا كرسوس قنتاش مي ورلو مسابوز نبرت هيوتيو كرسوس نه أبو هيوتيو هاليلويا إذن نقرأكم على نير قويت عم قبل مالت بعار نه أبو هيوت مقبلي وانجيل يوحناس عسرت عسرت خمسة لقويت عيس وانجيل يوحناس عسرت عسرت 10 10 إيش سرقي بجاك خسرق انك حارد انك تفعل اي متسني انا قنا هيوات مسترف غرق بعز متساكم زوي زد او يفتنا غريخ اورجينال ترقوم هيوات مستر ني املح انا تيوات كبوكم يمتي بك مودة اتا زي بالله باي زوي سب مجمر تنبر مودة اتا يقول انت فلتيخو سب ويك علي حاون حوارو قاتلي ويمس سامايم سيدي عبير كنبر نحوارو موزو موت كاي مودة اما متحلالة فيتو كاي مساقا غريت ينبر هيوات سب مجمر تنبر مودة اتا يبالله تنفصل مجمرة مر موداتي يقول موت نايت حدا علم مجمرة نايز علم زي أخا موداتي سلسة طيب لكم الله قدسان نايك زي أبير هو تامان الله انت حزا نايك زي أبير كدس النان نايك زي أبير تركن حزا نسغاتكم كدسات يخوم إيه تلكم زي أبير عارفكم بود جيرو تودي تودي موت دحسو خير موت دحمق قدس مالت كادي اوه قدس ايو اتتسلخة زنب سخاء قدس ايو ناكل اكتي ام سنين حما عنا قرأتهم قدسات عبايلاتهم ساكنت تايدا ايو رئينا يانينا خو متخوينو بعال كرنسيون بعال يرساليم بعال انتا خطب ليخا كو متخوينو شقارة ريستيو داي زمو داي حسو اقراب تخدلو انتا خطب لميخ قدسات نو اي كونن إيه سيدان يعرفهم دلوا نخرستوس عد له هون نعمله عد له هون أي تهون إذا قدسنا عمله خي أتوه تمن أماني قدوس إيه نجزي أبيش تزقتو أم بارك نجركم ناي بولي كيدان قدسنا تكبر نحدش قدسنا نسبع ليه منيسو كده ما يقرون توس حادة فقدس سالاسة فقدي سالاسان سالاسان حادة جنا خي تصحب زمكاح بجابير مكاح زب تصحيون سخاتكم كابتي كاب أملاخ نتقبلن قدسنا تذكر قدسنا مد حنين زخون الله كرستوس يخون قدسان كن كون زجبرنا نم قدسنا مخنا زخون كرستوس يخون كرستوس قدسنا ناي بق نتهننا ناي لو ما علتم بقر ازي ادبل دلخ قدسنا تجبار هيكونن قدسنا سرح هيكونن كن زبلون هيمانو سبات مالتي قدسنا اجزي ابير ترخبو زعرفو زوها بكا ماننت زوها بكا ماننت زوها بكا ماننت حنقراكم ندو بطعم كويس غرموكم حان تمنزر نيرا تبالاشو نيرا نابقوي تامس مسات بك اتقدس كنبلا انتايو كلو قدي فاتو تحاتي بالله مالدي كومي كونن قدس تخون اجزي ابير عرفاتو الله مبار ازك زي ابير دبحال يرسالين كاب تقبلتهم مقدس تخاب تبحالت بيت مقدس كاب تقطر كاب تقبلته ترى غزا بامان تسرح قدوس كاب تبحاله نيسلون بيت مقدس سنبت تقبلاته عرف الله قدس تخاب تبحاله سنبت كرن ويد ما مدربدا ناي موسى سز عرف اطري قدس تخاب تبحالت انا نسخاتكم من تبالاشنا وديقنا نزبرنا دو غزي نغويتا مستقبلنا نا باعلو سز عرفنا غزي ابير قدسان تبحال عرفنا كل قدس النام بقر مس أملاخ زيتا تحا حزئي ده ريس عفو أنا قدسي زي أبي روشت قالو دبل سبسكي أنا قدسي أنا قدسي صحافو بليس صحافو I am holy أوه بتعمس لا تسألي نو بتعمس لا تسألي نو بتعمس لا تقلقل نو very sensitive this one can know اغزابير تزعرفلك بخرسوس يصبخ زونا اغزابير هو تخفال زونكا ثاني املاح هو تقبلك ياس قدسنا صدقنا الله سز قدوس صباحلك نحدا اماني ام مصح قدوس بمولو وكصعنا خلو قدسان حواتي دابول قدسان حواتي حنت نغير ندخ نغركم ابزيا ازر عربيت نغير ايت فوتو ندخم قدام اي قرنطوس قدام اي معرفكو بالطعم مالتي قدام ما يقرص قدام عرفك وصقم الله من فيل لا يكون نورهم
اسكي عسرت حموشين تنك أتنك قدام يقرنت عسرت شين دلوا نند بين كلاسات حزقات حزقكم قدام يقرنت أس قدام يعرف من فيل لاير وميو أنا ناي باولوس أنا ناي أبولوس أنا ناي كرسوس نحنا سبنا كرسوس أنا ناي كيفا وليم أربعة تقول جل نيرو لحزن نجار كلا أي معرف زي تقول تقولون سبات منفس كل زمت أنا قدي برحلون سبات نيرو ثالث أي معرف كل عيوخ متأناتكم منفس لهم رابع أي معرف أمونات كنون سحدرني نأملخ لهم حاموش هاي بعرف سيتو بقولو تو رخيو شهر شاي بعرف نا بيت فردو خدو خلو ما ليسو متاخد كورو لهم يو شو هاي بعرف نا عت نا مرا حطو نيرو ما ليسلو شو منا بعرف نطوات حتى سو قبل عدي بالله عنكر خار ما ليسلو تاش هاي بعرف أنا بعلي كمان إيه نخالو أوتو سبي خس نرسي كون تخي كون دابلة الجامنا ملكته ناندلو جنزب كم زملكو تون كم زيك بلنا جيرو عسر هاي بعرف شو منا بعرف تتحزة طوات حتى سو قبل من لشيو عسر تحد معرف بيت بيتا واتي كون كلش كربان يترد دوم تصوت نيرو عسر تغلط معرف زعبه هو بتات من فكر بس نجروم عسر سلست معرف بفقر إن جت قال لكم يلوم عسر تربع معرف زعبه عن قانتم بيتن أبريل لهم عسر تحمش معرف زعبه تنسى إمو تاني ترد دومن عسر شو معرف سلام تاجر عطي وكيت أتنقل نقل قلوا كابزن عسر تشد شو معرف درا أنا ينسي إدل لكم دلخ درجة تسعة عن قلم برسنت جيجا إنيرو كن دي نجرب ده ترى مصوب لكم الله نزي أم تايت لهم حجي سكنا إذا من الناس وقتهم تقوم ونبزع بعضي يوم سكت زاربو وهم بلو دايم بلو منير أبزق ما نكلم بالكم أول استخن زولم دب دب يختصف كله خد عينه كدام أي قرن تسك كدام أي مره نزيهم سبعة تايلو أولوس فقد حدا بفقد أملا خواري سكرسوس كون تتوعة صوص تناس ويسيلا سحونا فقد خلته نتا أب قرن تزلا محبر أملا بخرسوس تقدسو حجي خطب بأسرنا خاتلكم لحقكم حقكم إذا نعاون خبدني نعاون خبدني بحق خبدني كريستوس لا تقبلوا أمو أبوها أو سلا زعرفة سكدو سادخونو دين كأي قرمني يرساليم زي يرساليم عمت أني ختما دم نبي الدرس قدس تخبت بحالت إسرائيل إسرائيل عمت أني على خرسوس يحلبوا زعبة قدوس كابت بحالة فقدوا إنساتات شنو لمدربة دا قدوس كابت بحالة أجزي أبيت لزعرف وطراي لكا نحدا نقر قدس الرخوص انكتبل من عرفوه اللو ساني point it's a point نحدا نقر قدس الرخوص انكتبل من عرفوه كم اللس ألوه دس سيبالكم لهم مشات أتم قدسان حواتنا اللي متسوي عمنا بطاتنا قدسان مخان تسوي عطاي مخانت مخان خرقين هذا مزد الله ربع مالتي قلت هاي بلا الله ويعرفوا لي قدسانينا قدوسانينا إيه تيلك حدث سب عن تمعتي أب حد وتا تمسكير لي بد شعو يودو ويسوس بيني أتوني نبوا حدو ويد أتو نت نبوا دخبرة ودو خبري لك أكو ودو زلوا هي وات علوا هي وات نايمن نعم لا هي وات وانجلو هان السلا سلا سجدش ودو زي بلجن قطع أملا خبر هي وات أملا أي تعرفوني أكن هي وات أملا قطع أملا تعرفي لك صحفو أنا تقدك السب إيه تيلكم حدث سب هو أملاخ عرفتني معس ويتا يسوس مستقبل كأغزيابير متياتي كندينا تيخم حقو ساتريلي سلستومنا إمنا جاقانو خم إلو بتاقي عمنا أبراوين سالسا يمعرف فقد حدث كندر آيا أبراوين سالسا يمعرف فقد حدث حدن كلتان سلزي آتوم كاب سمياو تسوى عقد أزل لكم كدوسا أنحواتنا قدسان حواتنا انا حدا حدا جزي اذا قدسان دبل كم من تاي كيني فولت يفرحه كم زي ني حدا بيت اقوام بيت اقوام ني حدا بيت امنت شم كم زي كاثوليك زبحال ني حدا بيت امنت شم اورثودوكس زبحال ني حدا بيت امنت شم ويدما بوديزم زبحال ني حدا بيت امنت شم اذا نحنا نقول تشيرت اكو بقى قدسان دبل حدا بيت امنت شم كاين قصره بتعم فرحه ايكونن ازي من النجم أجزي أبيت لازا عرفو طايتيوات توهب من النتيو قدوسان يخو قدوسان يخو لازا أجزي أبير أملاق ناوتو يوات ويناوتو أكال ويناوتو حساب ويناوتو كال ويناوتو إيد ناوتو خوان ناوتو نقر زي بالله السو إدو تقبارو بأكالو زي حووس الله قد استقبلا أي كإليني حسوت قدس الناي شحسة علموي قدس كاب سبيتي تقاله يصوم يصلي قز املاخ قدوس كنبلو اينخ نحاد اماني
ኣብዚ ቦታ ሓጢኣተኛ ድበሎ የለን ኣብ መፅሓፍ ቅዱስ ንሓደ ዓለማዊካ ቅዱስ ድበሎ የለን ናቲ ቅድስና እግዚኣብሔር ኣሎ ዋዲያ እምበር እንታይ ተገይሩ ይኮነን እንታይ ተገይሩ ኣይኮነን ቅድስና መን ኣለዎይ መን ኣለዎይ ንዓይ እንተ ኮንካ ርኩስ ትበሃል ነርካ ተልካኒ ኣብ ውሽጢ ኣዳም ነረ ንምንታይ ቅዱስ ንካ ሕጂ ኣብ ውሽጢ ክርስቶስ ኮይነ ከምዚ ኣሎ ክሓተኩም ሶሪ ሰይዛት ገለገለ ኮብ ክርስትና ጉዕዞ ኣብ ዓለም ዝነበረ ቁጣዕ ዛይድሉስ ሞር ቁጣዕ ኮይኑ እዩ ረ ገለገለስ ኣብ ዓለም ፅፉ ነበረ ኣብ ቸርሽ መፅኡ ቀን ጠብጠብ ድለመደሎ ዝሙት ርክሰ ድለመደሎ ገለገሊኡ ብጣዕሚ ዓቅለኛ ዝነበረ ተዳፈራይ ዝኾነሎ ጎይታ ይልውጥን ድዩ እምበር ኣጋንቲ ኣለዎ እዚ ኣይተለወጠን ገለይ ትበሉ ቅዱስ ሰብ እዩ ኣምላኹ ስለ ዝቀየረ ሰይጣን ነይሮ ኣምላኹ እግዚኣብሔር ኮይኑ እዩ ቅዱስ እዩ ዓሪፉሉ እግዚኣብሔር ርኩሳት ዘበለና ርኩስ መንፈስ ከም ዝኾነ ቅዱሳት ዘበለና ቅዱስ መንፈስ እዩ ፐርፎርማንስ ዝበሃል ኢለና ብዛዕባ ተግባር ኣይኮነ ዝዛርብና እሞ ሓጢኣት ደነ ተባባዓልና ዝምባልና ኣይፋል እሞ ብቅዱስና ምላስ ሄድ ንኸትል ዘለካ ኣይፋል ረውዕ ተፀብየና ኣይበልኩን ኣይተርጉሞ ኣነ ዝብል ዘለኹ ግን ትማንነት ቅዱሳን ተባሂልና ክንፅዋዕ ስየድ ኣለኩ ዘለኹ ቀዳማይ ቆሮንጦስ 6:9-10 ንምር እዋ ቀዳማይ ቆሮንጦስ 6:9-10 ዓመፅቲ ንመንግስቲ ኣምላኽ ከምዘይወርሲ ዋዶ ይትፈልጡን ኢኹም ኣይትስሓቱ ኣመንዝራታት ወይ ምለኽቲ ጣዖት ዘመውቲ ወይ ሕንቆቓት ወይ ግብሪ ሶዶም ዝገብሩ ሰረቕቲ ወይ ስሳዓት ወይ ስኽራማት ወይ ተፃረፍቲ ወይ ዘረፍቲ ንመንግስቲ ኣምላኽ ኣይክወርስዋን እዮም ገሊኹም መፂ ሕጂ ከማታትም ነርኩም ኢኹም የስ ግናኸ ተቐዲስኩም ግናኸ ፅዑምኩም ግናኸ ፀሊኹም ግናኸ ሕጂ ጠባይ ተስተኻኸልኩም ስለዚ ዩኣር ሆሊ ዲሉ ኣንታኹም ይኮነ ተግባር ኣይኮነን ስምዓኒ ግናኸ ብስም ጎይታ የሱስ ክርስቶስ መንፈስ ኣምላኽን ተሓፂብኩምን ተቐዲስኩምን ፀዲቅኩምን ቅዱሳን ኮይንኩም መንፈስ ኣምላኽ ዓሪፍኩም ሓፂብኩም ስለዚ ምስ መንፈስ እግዚኣብሔር ሲ ወይ ቃሉ ወይ ኣካሉ ወይ መንፈሱ ወይ ሓሳቡ ዘለዎ ጥራእዩ ቅዱስ ትበሎ ብናቱ ህወት ሲ ዝቐድስና ዘካፈሉ ክኸውን ኣለዎ በቃ ክብለካ እተኮይኑ እግዚኣብሔር ቅዱስ ምስቲ ተዓባብያና ሶሪ ብቅድስና ተመላለሱ እንዳበልና ቨሪ ሆሊ ካባታት ክንለብስ ቁሩ ተሪፍና ስለ ዝነበረ ብኡ ስለ ዝመፃና እዚ ርዳእካ ንኸውን ክርዳእካ ከሉ ኢካ ግን ሓራት ወፅእ ቅዱሳን ንሓጢኣት ደነተባብዕ ኣለና ኣይፋል ክስ እምበር ደው ነብል ኣለና ኩነን እምበር ደው ነብል ኣለና ገለ ምስተጋግኻ ከም ዝረኸስካ ኣምላኽ ብሕማቅ ከም ጥምተካ ከም ተኣለኻ ገለ ፅቡቅ ምስ ገበርካ ከም ዝቐረብካ እግዚኣብሔር ከም ዘፍቅረካ ዝብል ምህሮ ሃይማኖት ካንስል ጌርና ኣለና ኣምላኽ ኩሉ ሸዓንስ ምስ ዓረፈካ ጀሚሩ ሆሉ ይልካ እዩ ቅዱስ እግዚኣብሔር እንታይ ኢሉ ቅዱስ ናይ እግዚኣብሔር ሂወት ስለተኻፈልካ ናቱ ኣነ ቅዱስ እየ ስለ ዝበለ ብጣዕሚ ዝገርመኩ ቀደም ዝከረን ንሕና ቅድስና ክበሃል ከሎ ይመስለና ስለ ዝነበረይ ኣነ ብፍላይ ናይ ዮሃንስ መጥመቕ ስብከታት እንዳምፀኹ ትንቢት እስያስ 1:19 ሕራይ ተውልኩም ብጣዕሚ እታ ምድሪ ዝበሊኹ እምብተመርኩ ኣፍ እግዚኣብሔር ተዛሪበዮ ሞ ብሰይፊ ክትወሓጡ ኢኹም ኣይውዕያይ ዝሕል ምዃን ካብ ኣፍየቱ ክብለካ እዩ እዚ ህዝቢ እዚ ካልኣይ ዘና 7:17:14 ሕራይ ተበለ ጣዕሚ እምብተበለ ግን ትሕት ተበለ ገፀይ ትኾነ ምድሪ ክፍውሰሉ እየ ዝብል ኣዘራርባ ተጠቂምካ ክነግረኩም መፅሓፍ ቅዱስ ሰለስተ ዓይነት ሰባት ተፃሒፉ ቀዳማይ ተፃሕፈ ንኣይሁድ እዩ እስራኤላውያን ንበይኖም ጥራይ ተፃሕፈሉ ንዓና ዘይምልከት ካልኣይ ንኣህዛብ ጥራይ ዝምልከት ዓለማውያን ተፃሕፈ ንዓና ዘይምልከት ኣሎ ሳልሳይ ንዳግም ተወለድና ንቤተክርስትያን ጥራይ ተፃሕፈ ንካ ዘይምልከት ከ ኣሎ መቃቅልካ ክትፈልጦ ፅቡቅ እዩ ነዚ እኳ ሃዋርያ ጳውሎስ ጢሞቴዎስ ኣታ ጢሞቴዎስ ዘይሕፍራ ገልጋሎ ክንልዎ 2:15 ጢሞቴዎስ ነቲ ቃልሲ ትኽብትኽ ዝነግር እንዳመቃቐለ ማለት ኣየናይ ንኣይሁድ ኣይናይ ንቤተ ክርስትያን ኣይናይ ይኸን ኣሕዛብ እንዳመቃቐሉ ዝነግር ዘይሕፍርኩን ሓዋዊሳቶ ሰብ ኩሉ ተሓዋውሰላ ኢልዎ ገሊኡ ክሳዕ ሕጂ ሕራይ ተበልኩም እዳ በየ ፈራርሓኩም ዘሎ ክትወሓጢ ኢኻ እንዳበለ ኣትሊስት ሓሙሽተ ነገር ክፈልጥ ግባእ ናብዛዕ መፅሓፍ ቅዱስ ቀዳማይ መን ይፅሕፎ ሓደ ጥቕሲ ንሓደ ምዕራፍ መን ይፅሕፎ ካልኣይ ኣብ ከመይ ኩነታት ከሎ ይፅሕፎ እንታይ ክብል ደል እዩ
ሳልሳይ እተጻሕፍ መዓስ ተወዲዩ ዘለኣለማዊ ጣይ ድብሉ ኣለዉ እንታይ መቃይሮ እዩ ገይሩሉ ጎይታ የሱስ ክርስቶስ ክመፅእ ከሎ መዓስ ተፃሒፉ ኣበይ ተፃሒፉ ንመን ተፃሒፉ ስጋዊ ትርጉሙ እንታይ እዩ መንፈሳዊ ትርጉሙ ኸ እንታይ እዩ ሓሙሽ እዩ ዝፍለጥ ኣሎ ጥስጦስ ኣቢልካ ንዓኸ ሙሳ ዳይኮነ ስለስታይ ብለኩም ኣለኹ ተቐዲስኩም ኢኹም ቅዱሳን ኢኹም ኢሎም እዮም ድጅምሩ ዩ ኣር ሆሊ ፀሓፉ ኣነ ተቐደስኩ ሰበይ እንታይ ንዝብል ሕቶ መልሳ እንታይኣ እግዚኣብሔር ስለዝዓረፈለይ ሃዋርያ ጳውሎስ ተደጋጋሚ ኣብ ፅሑፋቱ ከምኡ ይብል እዩ እጂ ተኻልአይቲ ፓርት ንመፃ ዝመፅ ዘሎ ረቡዕ በዚኣ ኸይ ዘዘምኩም እዚኣ ፍልጠ ጥራሕ ሒዝኩም ኢኹም ተሓልፍሎ ምሸት ናተፈላለያ ደለኹ ንፁር መልእኽቲ መታ ንክበኩም ዛዕባ ቐደስና ቀዳማይ ሰሎንቄ 3:13 በቲ ምፅኣት ጎይታና የስ ምስ ኩሎም ቅዱሳኑ በቲ ምፅኣት ጎይታ የሱስ ክርስቶስ ምስ ኩሎም ቅዱሳኑ ድሓር ኣብ ቅድሚ ኣምላኽ ኣቦን ብዘይ መንቀብ ብቐድስና ከም ትርከቡ ኣብቲ ምስ ኩሎም ቅዱሳኑ ፀኒሑ ኣብዚ ከዓ ብቐድስና ክትርከቡ ክንፈላለየና ክንመፀአና ድሓር ማለት እዩ ፅባሕ ረቡዕ ክንሪአ ኢና ብዛዕባ ቅድስና ዝምልከት ኣይወዳእኩን እንታይ ይብላ ኣሎ ምስ ኩሎም ቅዱሳኑ ክግለፅ እዩ መን እዮም እዚኦም ሽዱሽ ፕሮሰስ ተዛሪበ ነይረ ምስ ክርስቶስ ተሰቂልና ምስ ክርስቶስ ሞይትና ምስ ክርስቶስ ተቐቢርና ምስ ክርስቶስ ተሲእና ምስ ክርስቶስ ኣብያና ቦለና ምስ ክርስቶስ ከዓ ክንግለፅ ኢና ከማ እንዳ ትብል ሂወትኩም ዝኾነ ክርስቶስ ምስ ተገልፅካ ምስ ክትግለፁ ኢኹ ንሕና ክንግለፅ ከ ንዓናታ ሸፊብና ሕጂ በቲ ምፅኣት ጎይታ ምስ ኩሎም ቅዱሳኑ ገሊኦም መላእኽ ትብሉ ኣለዉ ንዓትና ይዛረብ ዘሎ ቅዱሳኑ እንዳበለ ናይ ዕብራውያን ፀሓፈካ ቅዱሳኑ ኣሕዋተይ በዓል ሃዋርያ ዮሃንስ ቅዱሳኑ ኣሕዋተይ ቅዱሳን ናይ ሓደ ቤተ እምነሽም ዘይኮነስ ማንነት እዩ እግዚኣብሔር ኣለካ ኢካ ትበሃል ዘለካ እዚ ናይ እግዚኣብሔር ቤተሰብ ሎም መዓልቲ ዝእመኑ ሰይጣን ሓጢኣተኛ ኢኻ እዝን ገበን ኣለካ እዝን ስሕተት ኣለካ እዝን ውድቀት ኣለካ በዝን ኣይከድካ ደዮም ማላእካ የሎ ድኻም ርኢ ኣለኹ ተኢልካ ኪፕ ኳይት በሎ ፀጥ በል በሎ ተቐዲሰ የ ቅዱስ ሰብ ኣነ ናይ እግዚኣብሔር ቤተሰብ ዋላ ሓደ ክኾንነኩም ኣይድልን እዩ እዚ ቅድስና ዝተግባርኩም ኣይምፅኦን ፅቡቅኩምን ሕማቅኩም ዘይኮነ ቅድሚ ምስራት ዓለም ዝተሰርሐ ስለዝኾነ ቅድሚ ምስራት ዓለም ዝተሰርሐ ስለዝኾነ ፀሓፉ ኣነ ተባረኩ ተቐደስኩ ሰብ ካብ ፍቅሪ ተላዕለ መዓሲሉ ቅድሚ ምስራት ዓለም ናይ ኣምላኽ ቅድስና ተኸፈልቲ ኮይንና ማለት እዩ ኣብ ገለገለ ስፍራ ሂወት ኣምላኽ ኣላኽ ንከሎ እግዚኣብሔር ናዮም ድብሉ ዘለዉ እሱ ይብና ኢና ንብል ዘለና ሸይር ጌርና ኢና ንብል ዘለና ስለዚ ሓጢኣት ከም ድሌትካ ንብል ዘረባ የለን እግዚኣብሔር ኢና ክርስቶስ ኢና ንኣሽ ክርስቶስ ኢና ዓበይ ካበይ ከም ዘምፅኦ ይፈልጥኒ ከምዚ ዓይነት ኮንታሚኔት ድኾነ ርእስታት ኣነ ብዘለኹ ዩ ኣር ሆሊ ካብቲ ቅዱስ ተላዕለ ቅዱሳን ኢኹም ትቅዱስ ስለዝዓረፈኩም ትቅዱስ ስለዝዓረፈኩም ቅዱሳን እዩ ክፅሊ የ በዚ ክንውዲ ኢና ኣሎም መዓልቲ ታሻዓይ ክፋል ድመፅ ዘሎ ረቡዕ ከንርኢና ደድሕረይ የማናይ ኢድኩም ኣልዕልኩም በሉ ኣነ ተቐዲሰ ቅዱስ ድኾንኩ ሰብ እየ ካብ ናይ ሰማይ ኣምላኽ ቅዱስ እግዚኣብሔር ኣብ ልበይ ምዕራፉ ተላዕለ ተቐዲሰ ከሳሲ የለን ተግባሪ ዝሰናይ ኣይኮነን ሕማቐይ ኣይኮነን ቅዱስ ርኩሱ ደብለኒ ዳኣተኽዎ ጎይታን ዝመለኸንን ጎይታን እዩ ብስም የሱስ ኣሜን ታንኪዩ ጎይታ ይባርኽኩም ሰለስተ መተን ባህታትየን ዘለዋኒ እሳይለ ሎም መዓልቲ ክሳናበተኩም ይቅዱሳን ቀዳማይ ረቡዕ ኣበይ ናይ ዓዲ ጌሸ ኣበይ ናይ ከተማ ጌሸ ካኣቱ ክፍትኒ ረቡዕ ኣብ ሰዓታ ማለት እዩ ካልኣይ ባይብል ስኩል ትማል ተጀሚሩሎ ብወግዒ ትማል ተጀሚሩሎ ክንምዝገብ እንደሊ ኸኢልኩም እንታይ ኢሎም ባይብል ስኩል ኣለዉ እዛ ማርች ክሳዕ ትውዳእ ኣፕሪል ክሳዕ ተኣቱ ጥራይ ትፍትኑ ኢኹም ሰለስተ ሰሙን ኣለዋኹም ኢሎም ኣለዉ ስለዚ ሊንክ ገብርልኩም ኣለዉ እቲ ሊንክ ቶም ትምዝገቡ ሊንክ ሰድልኩም ኣለዉ ሳልሳይ ፅባሕ ቀዳም ሙሉእ መዓልትን ሰንበትን ናይ ምሸትን ኣብ ዓዲ እንግሊዝ ሃገረ ዲ እንግሊዝ ከተማ ለንደን ዝህልወና ኮንፈረንስ ዩ ኣር ሞስት ወልካም ዕሙቕ ዝበለ ትምህርትን ፈውሱን ምንጋፍ ናይ ትንቢት ግዜ ክኸውን እዩ ንስኻትኩም ብሩኻት ኢኹ ዩ ኣር ኣሜዚንግ ወዲ ኣለኹ ሎም መዓልቲ ወይታ ይባርኹ
ስለዚህ ብዙሐሰባት አለኹም ወዴ ኢለ ኻርማ ታፍኒሽ አይደለኹን ግን ግዚያ ኸይደ አበዚያን ወድ ትመጽ ለረበ ሰአሽም ተነራኸ እግዚአብሔር ይባርክ ዝኸበርኩም ተኻታተልትና ምናልባት ሎም መዓልቲ ክርስቶስ ኢየሱስ ከምቲ ህይወቱ ዝሃበኒ ህይወተይ ክወደሊ እሞናይን ስሓ ጸሎት ክጽሊድሊ እትብሎ እዛ ኣነ ዝብሎ ቓል ደድሕረ ድግና ቅድሚ ኣምላኽ ንቕረብ ጐይታ የሱስ የመስክነካ ኣለኹ ቃልካ ክሰምዕ ግዜ ስለ ዝሃብካኒ ኣነ ሓጢኣተኛ እየ ግናኸ ንስኻ ስለይ ክትብል ካብ ሰማይ ከም ዝመጻእካ ከም ተሰቐልካ ከም ዝሞትካ እንተሲእካ እውን ኣብ የማን ኣምላኽ ከም ዘለኻ ብምሉእ ልበይ ይኣምን ብኣፌ ከዓ ይምስክር ኣለኹ ጐይታ የሱስ ህይወትካ ከም ዝሃብካኒ ሕጂ ልበይ እህበካ ኣለኹ ስለ ተቐበልካኒ ተመስገን ሕጂ ኣነ ዳግም ተወሊደ ሓዲሽ ፍጥረት ኮይነ እየ ብስም የሱስ ኣሜን ብፀንሐ ቃል ጸጋ ክርስቶስ ከም እተሃነፅኩም ሙሉእ እምነት ኣሎና ንሰፍሐ ቃል ጸጋ ፍልጠት ምስ እትደልዩ ኬብሮን ሚኒስትሪ ስኩል @gmail.com ብምፅሓፍ ናይ ምዝገባ ሓበሬታ ክትረኽቡ ወይ ኣብ ታሕቲ ዘሎ ሊንክ ብምጥቃም ትምህርቲ መፅሓፍ ቅዱስ ክትምዝገቡ ከም እትኽእሉ እንዳሓበርና ከምኡ ድማ ዓርብን ቀዳምን ናይ ቃል ኣምላኽ ትንቢት ምንጋፍን ፈውስን ኣገልግሎ ስለ ዘሎና ኣብዛ ኣብ ስክሪን ዘሎ ኣድራሻ ጌርኩም ብኣካል መፂኹም ክትካፈሉ ብኽብሪ ንዕድም ከምኡውን ብሃዋርያ ሓነሽ ዝተዳለወ መፅሓፍትን ሲዲታትን ንምርካብ በዛ ኣብ ስክሪን ዘሎ ቴሌፎን ቁፅሪ ይርከቡና እዚ ናይ ጸጋ ኣገልግሎት ናብ ብዙሓት መታን ክበፅሕ እጃምኩም ብምምርካት ተኻፋሊ ዝበረኸት ክትኮኑ እትደልዩ ናይዚ ሚኒስትሪ ፓርትነርሽፕ ወይ ሓቢርኩም ኣየቲ መታን ክትኮኑ ኣብ ኬብሮን ፓርትነርሽፕ @gmail.com ብምፅሓፍ ወይ በዚ ኣብ ስክሪን ዘሎ ቴሌፎን ረኸቡና ንስኻትኩም ብሩኻት ይኹም